اے حسنی صاحب، تئی بازیں استے اخبار ءَ، جانباز ءِ توکا یا دگہ اخبارانا چیزے چیزے بیان کایاں۔ او۔ اے چیں تو سیاست ءِ نیمگا آئیگا یا سیاسی ورکر ہے، چی ہے تو؟ ہمارا جو سے پراڈو ایک اثر وہ میں ہمارا فائدہ ملتا ہے، بہرحال۔ ہاں۔ عام کارکن آ رہا، میں ایک براس ایسا سابق کونسلر ہے، ہاں۔ مدیس۔ صحیح ہے۔ علاقے تو جیالے، اللہ جنت اللہ نصیب کرے۔ آئی میت بس ایک اثر ہے۔ تو انچی شعر وغیرہ استی میں چاروکانا بگوش کہ مطلب میں چاروک بھی تئی شعرانا عشق بکنا و واہ واہ۔ آئیر انشرا میں ایک شعر لکھتا کہ پادی، یعنی پاد ایریا میں آئیر۔ ہاں۔ پادی پات کے بامے استالا۔ پادی پات کے بامے استالا۔ زورا ماور یدارا۔ زورا ماور یدارا۔ سات دمانا کار کنا، نا وفساں آرام کنا۔ ہاں، ہاں۔ برزے بلندے گورما دوچار۔ زورا ماور یدارا۔ ہاں، ہاں، ہاں۔ گورمانی چولانی تہا، طوفان و گواتانی تہا۔ ہاں، ہاں۔ ماورا ریچا ماہیا یہ کاراں۔ زورا ماور یدار۔ ایمان پر مبنی اس ریاست نے کیا دیا؟ یعنی کہ ہاں۔ اب یہ ریاست ما جو سی ہاں۔ اسلام ءِ نام سرا جو سے قائم کرتا، لیکن ادا جو ہستے ہاں۔ مارا چیز مل لگے ہیں۔ ٹھیک۔ اللہ یعنی درون ہدایت بدن۔ ہاں۔ دیکھو، شمئے علاقہ کدی نہ سدری، آپ ءِ مسئلہ، لین ءِ مسئلہ، گٹر ءِ مسئلہ، ہمیں طبقاتی معاملات ہستن۔ ہاں۔ سرگوات تو کو۔ علاقہ جو ہستے ہیں، ہما جو کٹتے کینڈیڈیٹ ہے نا، انو اچھے نا اصلہ کے، آج اسے محدود بھی۔ آ یک شخصی دی گشتا۔ جیسا سے ہما جو ہستے پارکے بلائنی، آ رہ جاستی۔ آ یک کسانے جاگے را زوری مزنے جو ہستے ڈیولپمنٹ ادارہ بلائنی۔ لیکن یہ گلیاں تو وجہ سے نا، سیوریج کار نہ، کدی نہ بھی۔ اور میرے چاروکاں، مرچی استیں گپچہ پروگرام ءَ شمارا وشت کنیں کہ مرچی مئے گما یک انچیں مہمانے ہمراہ داری کنگا ایں کہ آئی ءَ بلوچی فیلڈ ءَ سک باز کار کتا اور سک باز کار کنگا ایں۔ نوں بیا ما وتی پر میرے شاعر محمد حسنی ءِ گما ہمراہ داری کنیں۔ اورنگزیب صاحب، تئی باز منت واراں کہ تو وتی پروگرام گپ شپ ءِ تہا منا جو استے موقع دات کہ جو استے کہ ما وتی جو استے گپاں پکناں۔ باز منت واراں کہ تو منی لوگ آتے۔ جی حسنی صاحب، استیں، تو ماشاءاللہ بلوچی اردو ءِ شریں شاعر ئے۔ مئی اولی جست اش انت کہ تو استیں کسانی کجا گوازینتا؟ کسانی ما ہمیں وتی علاقہ سرگوات بلوچ محلہ دریا آباد گوشنتے۔ ہمدائی منی زندگی جو استی تمام وقت ہمدا گوستا۔ ہمدائی ما ہمیں رہائش ہمدے میں پس پیرک رہائش ہمدے۔ 200 سال پرانا ہے، جو سے میں پس پیرک بلوچستان چہ ہجرت کتا، ادا آتگاں۔ آیانی جو استے روزگار ذریعہ نہ بوتا، آیانی ماہیگیرا چہ جو سے منسلک بوتا، ماہیگیری کرتا۔ اشی چہ ظاہر بھی کہ میں ما جو سے اصل ماہیگیر بوتگیں۔ آکس بے، مبارک کالج بنگلو گوشنتے گڈانی، ماری پور سرگوات جو سے درو یعنی بن پشت جو سے درو ماہیگیر بوتگیں۔ باقی یہ جو نسل لگے تو ایجوکیٹڈ مردم بھی ہستاں، شاعر بھی ہستاں، میوزک ڈائریکٹر بھی ہستاں، لیکچرر بھی ہستاں، بلائیں بلائیں شخصیت بھی ہستاں۔ یہ جو استے یہ سلسلہ انوز جاری ہے۔ تو استیں، اے میوزک ءِ پڑا تو کمو شتگ ئے یا نا؟ میوزک جو استے میں فیملی بیک گراؤنڈ اگر بچار تو میوزک جو استے میں فیملی تو استے۔ میں مستریں بوتگاں، پیرک بوتگاں، پیرکانی براس مزنیں استاد بوتگاں، میں ماما بوتگاں، سنگر بوتگاں، میوزک ڈائریکٹر بوتگاں، میں ماما ءِ زاگاں، سازندہ آں، بینجو جناں۔ باز دنیا تو نام پیدا کرتا، یعنی کہ باز وتی فیلڈ تو کوئی ماہر مردماں اور باز شرے جو استے، یعنی ایک نام ہے، ایوارڈ یافتہ ہیں، صدارتی ایوارڈ، نگار ایوارڈ، پرائڈ آف پرفارمنس جو استے ملتا۔ لیکن ایز اے شاعر جو استے انگا تک مان جو استے ہما انگا تک وتا ڈیولپ نہ کرتا۔ کہ بارے اصل وجہ چی میں وتی کوتاہی یا میں جو استے بلوچی کلچر ہے، بلوچ جو استا نشتگان جو شعر و شاعری ہے، جو استے ادبی تنظیم استا، ایشانی کوتاہی۔ بس چے معاملات ہیں جو استے یک شاعر ہے، جو استے وتی مقام انگا تک نہ پجتا۔ تو استیں، تئی استیں خاندانی ورثہ توکا استیں میوزک استیں بینجو نا؟ بینجو۔ ہاں، نی بینجو استیں استاد ممتاز سبزل بھی شمے خاندان چی۔ ہاں۔ شوکت سبزل بھی شمے خاندان چی۔ ماما اعجاز۔ ہاں، پدا ایشانی یک پیرکے استا۔ استاد گل محمد، استاد خالق داد پیرک ہمے۔ ہاں۔ دادا منی۔ گوشگ بھی کہ مطلب میوزک استیں، ما بینجو استیں، ہمایانی پیداوار تو ایشانی، ایشی بارے چی گوشے؟ ہاں، ہسٹری تو ایسی استیں کہ یہ جو استیں کسانیں کلونا ہے بوتا۔ آ کلونا را جو استیں شم یک ملائیں جو استیں بینجو ہے جو استیں رنگ داتا، آرا بنائینتا، جو استیں یہ چیز تو پلڈ تو آرتا، آرا ایک بینجو سازے بنائینتا باقاعدہ۔ اور یہ باز مزنیں کارنامہ ہے، باز مزنیں چیزے کہ یک مردمے جو استیں سازے موجد بوتا، یک مردمے موجد بھی ایک سازے آئی بلائیں نامے، آئی بلائیں شخصیتے، لیکن جو استیں حکومتی سطح توکا انگت تک جو استیں چیزانی ما ہما فائدہ، ہما چیز نگندگا جو استیں بیگ لوٹی کہ واقعی یار اے مردم جو استیں کرے بلائیں سازے ایجاد کرتا، کرے چیزے ایجاد کرتا تو استیں شعراں جو استیں ما ہما جو استیں اسناد بدیاں، ہما جو استیں سرٹیفکیٹ بدیاں، ہما جو استیں رنگ بدیاں، ہما یعنی نام سرا جو استیں پروگرام بکناں اور باقاعدہ جو استیں مزنیں پروگرام بکناں، ایک پیش بکناں۔ بینجو بلوچ کلچر ہے جو استیں ایک مزنیں ساز ہے۔ ہاں۔ اور بلوچ قوم آرا بھی جو استیں یہ چیزیں یہ کنگ لوٹی۔ اچھا، ایک دگہ سمجھگ لوٹی کہ یک دگہ چیزیں نی انڈین دو فلم اتکگاں، دھرندھر پارٹ 1 اور دھرندھر پارٹ 2 نا۔ گڑا آئی اتکا پارٹ 1 نے توکا بینجو استعمال نہ بیگ، چہ بلوچی کلچر ہیں بینجو استعمال بیگ لوٹی نا۔ ہاں۔ آئی توکا نہ فرسٹ ہے توکا استے نہ سیکنڈ ہے توکا بینجو استعمال نہ بیگ ہیں۔ آ بینجو تک نہ رستگا۔ یہ دھرندھر ہے جو استے آئی معاملہ جو استا دگہ وڑا نا، آ فلم میں تعلق سنگیتا سے نہیں، ترا خبر ہے۔ آ فلم میں تعلق سنگیتا سے اگر بوتے، گڑا یہ تو بینجو میں آتے ہیں، گڑا ما گشتگ۔ آ فلم میں تعلق سنگیتا سے نہیں نا۔ آ دگہ یک دگہ ویب سرا فلم بنتا۔ آئی تو لیاری جو معاملہ پیش کرتگا، غلط پیش کرتگا، ایسے لیاری معاملہ دینے ہیں۔ ہاں، لیاری حالت چون ابیتگا؟ لیاری، نہ، نہ، لیاری حالت ہے ماورا نہ، لیاری جو استے، لیاری دانشورانی ملک ہے۔ ہاں۔ لیاری تو اسپورٹس مینانی، لیاری تو شاعراں، لیاری تو سنگراں، لیاری تو جو سوشل ورکراں، لیاری تو یک پڑھا لکھا ایک طبقہ ہے استے۔ لیاری دھرندھر مقصد یہ نہیں کہ جو فلمیں بنائیں تاکہ ایک کے زمیر جن گئے، ایک کے زمیر لوٹ گئے۔ یہ وڑ نہیں، لیاری عکاسی یہ نہیں۔ ہاں، گڑا چی ہے لیاری عکاسی؟ فٹبال ہیں، کرکٹ لیاری ہیں؟ فٹبال، کرکٹ، اسپورٹس وغیرہ چیزیں میں باکسنگ ہے۔ باکسنگ، میوزک، ہاں۔ اسی بغیر سے لیاری مردم جو استے نا ادھورے ہیں۔ ہاں۔ خاص کر فٹبال میں میوزک۔ بس ہمارا ایکشن زیرگ لوٹی نہیں کہ بھائی یہ فلم ہے توکا میوزک کے ایشنا استیں چیز ما نہ کتا، باکسنگ ما نہ کتگاں، دگہ تو درائیں چیز ما کتا، باید ہے کہ کسانے کسانے چیز ما بکتے نا۔ نہ، نہ، چیز میں سے ایکشن زورے۔ چیز میں ایکشن زورے ضرورت نہیں۔ ایکشن جو ہے سیاسی مردم بزرگ ہے نا، مجھے۔ ہاں۔ ایم پی اے، ایم این اے یا ابھی اوڑے کتگاں یہ توکا۔ ہاں۔ ہاں۔ ہما ایکشن بزرگ ہے، ہمائی نہیں جو استی کار ہمائی نہیں، میں نہیں، ما کسانی مردم۔ میں ایکشن زورگا سے یا میں اخباری بیان دیگا سے تھوڑی فرق بھی۔ ہاں۔ اچھا، دگہ حسنی صاحب، تی بازیں استی اخبار جانباز توکا دے اخبارانا چیزے چیزے بیان کایاں۔ او۔ اے چی تو سیاست نیمگا آئے گا یا سیاسی ورکر ہے، چی ہے تو؟ کہ من سیاسی ورکر بوتگو۔ ہاں۔ سیاسی سماجی کار من کرتا، اصلا چہ سیاسی ہمیں پارٹی بوتا پیپلز پارٹی تو من التی کجام پارٹی بیتا؟ پیپلز پارٹی تو من التی، باز ٹائم التی۔ ہاں۔ یک ٹائمے بوتا میں مستریں بھی پیپلز پارٹی تا بوتگا۔ اور دومی جنریشن بوتا، ہم سیمی جنریشن پیپلز پارٹی تا بوتگا۔ لیکن پیپلز پارٹی توکا جو استے، ہما جو استے، یک مراعات بھی، یک فائدہ ہے بھی۔ ہاں۔ ہما چیز مارا نہ ملتا۔ اور کیا فائدہ ملتا؟ فائدہ دنیا را ملتا۔ ہمارا جو استے پراڈ ہوئے کسرا وہ نہیں، ہمارا فائدہ ملتا بہرحال۔ ہاں۔ عام کارکن آ رہا، میں ایک براس ایسا سابق کونسلر ہے، ہاں۔ مدیس۔ صحیح ہے وہ۔ علاقے تو جیالے، اللہ جنت اللہ نصیب کرے۔ آئی میت بس کے کسے نے، آئی سوئے ما کسے نے۔ میں شکایت نہ کریں کہ میں تئی میڈیا توسط ہے، تئی توسط جو سے شیما۔ ہاں۔ کہ تو استیں محترمہ بینظیر بھٹو سر ایک نظم وانتگا۔ آ نظم استیں بلاول صاحب تک بھی پجتگا، بلاول بھٹو زرداری تک۔ گڑا استیں تئی جو استیں جندا چی بینیفٹ ملتا ہے نظم چی؟ خبر اشی کہ 2007 جو سے جب بینظیر جو سے شہادت بئی، آئی ءَ رند من شاہ فروری 2008 ءَ من نظمے لکھتا کہ آ نظم ویڈیو وائرل کرتا، آ نظم جو استے برزا پجتا۔ 2019 ءَ لاڑکانہ بے نظیر برسی جلسہ ءِ توکا جو استے بلاول ءَ منی نظم ونت۔ آ نظم استے، وقت کے گزرنے پر تم جو بھول جاؤ گے، ہم تمہیں بتائیں گے بے نظیر کیسی تھی۔ بے نظیر دنیا میں زندگی کے ماتھے پر ایک لکیر جیسی تھی، شہر کے غریبوں میں ایک امیر جیسی تھی، ظلم کے نشانے پر ایک تیر جیسی تھی، بے نظیر بھٹو بس بے نظیر جیسی تھی۔ یہ نظم مختصر کو، یہ نظم کافی لمبا ہے۔ بلاولا اور آصفہ یہ نظم منی دوسرے رندا ونتا۔ بغیر بے نظیر برسی ءَ، بے نظیر سالگرہ ءَ ونتا۔ لیکن اشی بینیفٹ ہے تو ابرا کنے بینیفٹ اس نے ملتا۔ بینیفٹ اس ملتا ہے، بلکہ منا پجا بھی نہیں رہا۔ حالانکہ نظم منی ونتا، لیکن آیا نہ خبر بھی نہیں کہ نظم لکھوک کئے۔ ارے نظم لکھوک کے بارو بھی خبر نہیں۔ حالانکہ شاید دیستا وانا شاہدہ رحمانی منا ملی پیپلز پارٹی کراچی ءِ یک ذمہ دار لیڈیز ہے۔ یہ منا ملی پیپلز سیکرٹریٹ ءَ۔ آئی ءَ گوشت، میم، اصلی تئی یہ نظم جب منی موبائل آتا تو یہ نظم ءَ را من دیما راتا، بلاول ہاؤس تک راتا، اور تئی نظم وانگ بوتا۔ یہ شاہدہ رحمانی منی گوما وت ہبر کو، مراد بلوچ منی ہمراہ ات تما۔ پیپلز سیکرٹریٹ ءَ، پیپلز پارٹی کوئی پروگرام ات تو سیکرٹریٹ ءَ۔ چاروکاں، اشی شما دیستے کہ محمد حسنی صاحب رشید، محمد حسنی صاحب استیں شمارا گوشگا ہیں کہ استیں منی جندہ استیں بے نظیر بھٹو سرا شعر وانتگا اور منی جو استیں لکھتگیں نظم استیں بلاول بھٹو بھی وانتگا، آصفہ بھٹو زرداری بھی وانتگا، بلے آئی منا مزد نہ ملتا۔ چاروکاں، شما گندگے کہ ہما مردم پیپلز پارٹی چو شرے جیانے گڑا یہ مزد مہ ملی، گڑا یہ حالت چی بیت؟ نی شما وت بچارتا اور کمنٹس توکا بگوشتا۔ جی، یک جستے اشیں کہ استیں حسنی صاحب، تو استیں شاعری پڑا تئی استیں بازے روپ نام ہے، تی بلوچی استیں گشندہ کجام کجام گشندہ تی شعر گوشتے؟ منی واحد آوارانی گوشتا، آفتاب شیخ احمدیہ گوشتا، شاہجان مہرا گوشتا، احسان بلوچا گوشتا۔ آئی کام کہ فیض۔ کیسے تربت والے یار، میں لندن میں فہرست سے جتے گئے نا۔ نام زاہد فیض، زاہد فیض، زاہد، منی شعر گوشتا۔ باز یار یہ گانا والے منی شعر گوشتا، لیکن جو ہے ہم ٹاپ کلاس سے گانا والے ہیں، منی شعر انگا تک نہ گوشتا، بس ہمارا ضرورت بھی نہ گوشتا، شعر رو گئے نا۔ شاعر ہمائیں کہ ادھر سنگر وت بے نا، مرچاں اترا خبریں، شاعر ذرا دے گئے نا، گانا والے نے کہ شعر آ بجنے۔ یہ ساز ہونا ہے نا شاعری۔ شاعری استیں یک دگہ یک ادب ءِ نام ہے۔ تو گندگے کہ شاعری ءِ توکا عروض ءِ بیگ استیں ضروری ہے نا؟ شاعری ءِ توکا عروض ءِ بیگ ضروری ہے نا؟ ضروری نہیں۔ بیگ لوٹی۔ وہ ہما شاعری جو عروض ءِ توکا نہیں، ہاں۔ گڑا آئی ءِ بارے تو چے گوشے؟ ہما شاعری جو عروض توکا نہیں، چرے شاعر ءَ را جو است نا، پروموٹ کنگ لوٹی نا غریب ءَ را۔ آ جو شعر لکھ گئے، آرا تو چی بھی نہ مل لگے۔ یک سنگر استے، آرا بینیفیشری ملی، آ پروگرام یا رو گانا جارا ملی، آرا جو است محکمہ ثقافت بھی دا۔ لیکن شاعر کو ما جو است نا، ناانصافی ہمشی کہ شاعر ءَ را جو است کوئی جو است نا، آئی صلاحیتانی جو است نا، آرا جو است نا، مزد نہ مل لگے۔ مزد نہ مل لگے نا۔ آ جو است کنفیوژن شکار ہے نا۔ آئی حالت روچ پر جو جالا ہے نا۔ اس کے ایک شعر من لکھتا ہے، یعنی کہ میری بے بسی، میری بے کسی، نہ سنی گئی، نہ دیکھی گئی۔ میری رت جگوں کی وہ شاعری، نہ سنی گئی، نہ دیکھی گئی۔ میں نے چاہا ان کو جبیں سے اور مانگا رب کریم سے۔ میری جستجو، میری بندگی، نہ سنی گئی، نہ دیکھی۔ یعنی شاعر کو ہمیں حالات ہے نا شاعر ہے۔ ہاں۔ آرا جو استے جو آ لکھ کے گئے، لیکن آ گوشدارگ بہ گئے، نہ آ گندگ آئے۔ تو استیں سوسائٹی ءِ سرا بھی شاعری کتا، تو استیں پیپلز پارٹی ءِ بے نظیر ءِ سرا شاعری کتا، تو آئی علاوہ بھی استیں ہما، چی گوشاں، مائیگرنٹ ءِ سرا شاعری کتا۔ تو انچی شعر وغیرہ استیں مئے چاروکانا بگوش کہ مطلب مئے چاروک بھی تئی شعرانا اش بکنا و واہ واہ بکنا۔ ماہیگیرانی سرا ما ایک شعر لکھتا کہ پادی، یعنی پاد ایریے ماہیگیر۔ ہاں۔ پادی پاد کے بامے استالا۔ پادی پاد کے بامے استالا۔ زورا ماور یدارا۔ زورا ماور یدارا۔ سات دمانا کار کنا، نا وپساں آرام کنا۔ ہاں، ہاں۔ برزے بلندے گورما دوچارا۔ زورا ماور یدارا۔ ہاں، ہاں، ہاں۔ گورمانی چولانی تہا، طوفان و گواتانی تہا۔ آہا۔ ماورا ریچاں ماہیا یہ کاراں۔ زوراں ماوری ادا۔ یہ شعر ما باز پرانا میں لکھتا۔ یہ سنگراں جتا بھی شعرا۔ ہاں، کجام سنگر جتا؟ باز شاہجان مہرا جتا۔ اشی علاوہ جو استے ما لکھتا کہ میرے دیس کے سادے لوگ۔ ہاں۔ میرے دیس کے سادے لوگ۔ بھوکے اور یہ پیاسے لوگ۔ ہاں، ہاں، ہاں۔ میرے دیس کے سادے لوگ، یہ بڑی مشہور شعر ہے۔ ہاں۔ یہ ہما جو واقعہ بو نا، یک رمضان راشنانی سرا جو 65 جنی آدم بو، گڑا ما یہ شعر لکھے کہ میرے دیس کے سادے لوگ، بھوکے اور یہ پیاسے لوگ۔ راشن کی یہ قطاروں میں، ہاں۔ بھوک پلی انگاروں میں۔ او ہو ہو۔ یہ شعر من انگا صحیح یاد نہیں، یہ من لکھ کے دیکھے، من لکھتا کہ بیاہیں رویں یک انچے جہانے۔ ہاں۔ بیاہیں رویں یک انچے جہانے۔ دردا دلے درمان کنے۔ ہاں، ہاں۔ زخماں دلے تالان کنے۔ زخماں دلے تالان۔ انچے دیسیا، انچے ملکیا۔ جنگ مبی اودا امن بہ بی۔ امن بہ بی۔ یہ یک شعر من یہ لکھتا۔ اسی علاوہ میں ایک لکھتا کہ میری صلاحیتوں کا قتل عام ہو گیا۔ ہاں، میری صلاحیتوں کا قتل عام ہو گیا۔ جو میں نے لکھ دیا سب دریا میں بہہ گیا۔ روشن خیال ہوں پر رہتا ہوں اندھیروں میں۔ روشن خیال ہوں پر رہتا ہوں اندھیروں میں۔ ایمان پر مبنی اس ریاست نے کیا دیا؟ یعنی کہ ہاں۔ اب یہ ریاست ما جو سی ہاں۔ اسلام ءِ نام سرا جو سے قائم کرتا، لیکن ادا جو ہستے ہاں۔ مارا چیز مل لگے ہیں۔ چیز مل لگے ہیں۔ ادا جو ہستے پیٹرول مل لگے ہیں ترا نا؟ پیٹرول۔ یار، ہما تو بچار نا، سوب سرا وابا چے مردم پاد کے، ہاں۔ شپا 2 بجے تئی کرا لائٹ کے۔ یعنی کہ نیم نیم گھنٹہ، گھنٹہ گھنٹہ ترا لائٹ نہ تھا۔ صرف 50 بجے موبائل چارج۔ باقی بجلی ءِ جو ہستے تصور ہی ختم ہے۔ تو گڑا دیہات ءَ نشتگ ئے نا، چیا کہ ڈیفنس ءَ برو چوشیں ماحول نہیں۔ ہاں، دیہات، لیاری دیہات۔ اورنگی ٹاؤن ءَ برو یا دگہ انچیں دمگ ءَ برو، بحریہ ٹاؤن وغیرہ۔ تو لیاری والے نی خوش قسمتی ہمیشہ کہ لیاری والا وت تو دیہات ءَ نشتگ ئے، ہاں۔ لیکن شے نمائندہ تو شہر ءَ نشتگ ئے۔ یہ لیاری والے نی خوش قسمتی۔ بلے مسئلہ ایشیں کہ ہستیں، شما ہستیں پیپلز پارٹی ءِ گڑا نشتگ ئے نا؟ او۔ او، شما دعویٰ ہمیش ایں۔ مرچاں گڑ نہیں نا، گڑ بڑے۔ مرچاں جو استے نا، مرچاں گڑ نہیں نا، مرچاں گڑ بڑے۔ 2018 چہ من گندگ ءَ کہ پیپلز پارٹی ووٹ بینک تو چکا کمی آتا۔ ہاں۔ 2018 چہ من گندگ ءَ۔ اللہ یعنی درون ہدایت بداں۔ ہاں۔ اللہ درستاں ہدایت بداں۔ یک جستے ایشی کہ تو استے علاقہ ءِ سماجی ورکر بھی استے، او علاقہ ءِ حالات ہما گندگ ءَ، شمئے علاقہ کدی نہ سدری، آپ ءِ مسئلہ، لین ءِ مسئلہ، گٹر ءِ مسئلہ ای استاں۔ او شمئے میتگ ءِ استیں لیڈر چے کنگ ءَ؟ تو بہت شریں سوالے جست کو، بس کارآمدیں سوالے جست کو، اور اشی جواب بھی من ترا جو استی باز بہترین انداز تو دی۔ مسئلہ ایشی کہ ادا جو استے، ادا کمیں طبقاتی معاملات استن۔ ہاں۔ سرگوات تو طبقاتی مان سمجھے نا۔ ادا پبلک ءَ را جو استے، ووٹ ٹائما جو استے، انچو نہ چیو کناں، کنونس کناں کہ بیائیں شما ووٹا بدیں۔ ہاں۔ پلانی ووٹا بدیں، پلانی، ما وت پیپلز پارٹی تعلق ہے۔ تو پلانی ووٹ داتا؟ ہاں، ما دائیں، دائیں۔ لیکن آئی ءَ بعد جو استے، یہ جو استے پورا علاقہ جو استے نا، کوکلاوی علاقہ جو استے، ہما جو کٹتے کینڈیڈیٹ ہے نا، انو استے نا اصلا کے، آ جو استے محدود بھی، آ یک شخصیتی پشتا رو۔ آ جو استے شخصیت پشتا رو کہ آ شخصیت نو چیز نو ہما چاہیے انچو بھی۔ آ وتی گس ءِ دیما جو استے پارکے بلائینی، آ رہ جاستی۔ آ یک کسانیں جاگہے را زوری مزنیں جو استے ڈیولپمنٹ ادارہ بلائینی، 50 لکھ خرچ کن، آ رہ جاستی۔ لیکن یہ گلیاں تو وجہ سے نا، سیوریج کار نہ، کدی نہ بی۔ ادا جو استے گٹر ءِ سرا کدی توجہ دیگ نہ بی۔ یہ شمبو مندوس اسٹریٹ ءَ من نشتگ، یہ جو استے میں پیرک ءِ نام ءِ سرا یہ روڈ ہے۔ سہ رندا جو استے، یہ جو استے، اشی جو استے، پائل جو استے، اوکے بوتگاں۔ کہ ادا چہ جو استے گیس ہے، آپ ہے، آئی ءَ بعد سیوریج ہے، وہ آئی ءَ بعد روڈ ہے، کار بھائی۔ لیکن آج تک جو استے، ادا یک پٹانی ابھی ٹکم نہیں تھا۔ خیر، اندر علاقہ معززین، علاقہ ناظم، ڈسٹرکٹ تئی میونسپل کمیٹی میں کراچی ءِ جو استے میئر دفتر ءِ توکا منا پیپر پیش داشتا۔ غلام یاسین خان میں یونیورسٹی چیئرمین۔ محمود حسنی تیرے علاقے کا ہم نے کر لیا، سروے ہو گیا ہے، اب اس کا سب کچھ ہو چکا ہے، اب یہ بنے گا۔ آ برار مجھے 3 سال ہے۔ چکا سال ہے؟ 3 سال ہے۔ نوں چکا بچتا شنی؟ 8 ماہ سال ہے۔ نوں یہ چے کنا؟ آئندہ جو سے شاہ اے مردم چو کنگے نا، آئندہ شانا جو سے نا، کس بھی جو سے نا مرے نہیں۔ کس شانا جو سے نا، وتی جولی تو اندر نہیں۔ کس شانا ووٹا نہ داں۔ دیما جو سے من گندگو نا، دیما ایک دم غصہ ہیں۔ سہ چار مردم ادا انچے ہستاں جو باگڑ بلہ ہیں۔ ایجوکیشن بھی نہیں شانا۔ ایشانا جو سے گپ کنگ ءِ طریقہ بھی نہیں، نہ ایشاں کدی میڈیا زانا، نہ کوئی کار زانا، اے صرف وتی ذات واسطہ ہیں، وتی ذات واسطہ پورا قوم استعمال کنگا ہیں۔ روچے مروچی تک ایشانی کار ہمشی۔ ایشاں جو سے ہرچی کنا، اے وتی ذات واسطہ کنا، اے علاقے واسطہ ترقی واسطہ ایشاں ہچ نہ کرتا۔ اور کنم بھی نہ علاقے ترقی واسطہ۔ ویلفیئر ادا ہستے ایک ویلفیئر ہے۔ آئی ممبر شکر سی بھی نہیں۔ آ جو سے پورے علاقے جو سے نا مستری دعویٰ کنگے۔ آئی صدر، چیئرمین آئے، وائس چیئرمین زاگ ہیں۔ یہ کچھ ہم طریقے ہیں بھائی۔ ترا پاڑو ترا منی، علاقہ ترا منی چیزا چی۔ تو خالی وتی دلا وترا کش کنے آئے کہ تو چیئرمین منی بچک وائس چیئرمین۔ یہ احساس جو تو خالی وتی دلا وترا مطمئن کنگے۔ علاقہ سروے کے، علاقہ تو وتی کوئی ویلیو نہیں۔ تو زیرو ہے۔ جو ویلفیئر چیئرمین ادا جو سے ہستے ہیں، آ علاقہ تو زیرو ہے، آئی کوئی جو سے ویلیو نہیں۔ آ پورا پٹی تو زیرو ہے۔ فشری توکا آئی پیداگیری چالو ہے، ٹاؤن توکا آئی پیداگیری چالو، یو سی توکا آئی پیداگیری چالو، ادا برو، اودا برو، خبر چے؟ علاقے مردم بے روزگار ہیں، علاقے لیڈیز بزگ ہیں، آئینی نام سرا فنڈنگ کتاں، واپس شمبر وتی کیسگا مانگا۔ سجی دنیا ترا گندگے، شما سہ چار مردم شما چے کنگے، شمارا پورے علاقہ زانگے کہ شما کنگے چے۔ آئندہ شمارا دستو نا کسبے نا، تگنی کے ناچ نچائیں گے علاقے والے۔ آئندہ کیا کریں گے؟ تگنی کے ناچ نچائیں گے۔ اور انشاءاللہ العزیز دیما جو ادا الیکشن ہوئے نا، دیما جو سرگوات محلہ ہے توکا، ادا مزنیں چینجنگ ہے کہ ادا دگہ مردم، موقع مردم دیما کایاں۔ اچھا، چے کناں؟ آج جو شما ڈنکا ہے بجائے علاقہ توکا۔ جی، حسنی صاحب ءِ گوشگ اش انت کہ استیں علاقہ ءِ توکا دیمتر ءَ یک انقلابے آئیگ ءَ انت۔ نی من نزانیں چونیں انقلابے نی آئیگ ءَ انت کہ حسنی صاحب ءَ گوشتگ کہ ادا استیں ویلفیئر کار نہ کنگ ءَ آں، انجمنانی بارے چے رولے، اے بھی خبر نہ انت۔ حسنی صاحب ءَ جست کنیں، نی مئے دگہ سوالے انجمنانی حوالے ءَ چہ استیں کہ حسنی صاحب استیں، اے شمئے استیں انجمن است آں، بلائی ماشاءاللہ انجمن ہے، آئی علاقہ ءِ توکا کرد چی ہے؟ انجمن ہو جانی، سرگوات تو انجمن نہیں، یک ویلفیئر استے، باقی یک انجمن استے، ارے آل پاکستان مسلم ذکری انجمن۔ او، ذکری انجمن ہے۔ آ جو استے آئی کار الگ ہے۔ آئی کار، آرا کوئی سیاست کو واسطہ نہیں۔ آ مذہبی انجمن ہے۔ آرا نہ میت کو مکاری، نہ آرا علاقہ ایمبولینس کو مکاری، نہ علاقہ اسپتال کو مکاری، نہ علاقہ غریب کو مکاری، نہ علاقہ ذکری کو مکاری۔ آل پاکستان مسلم ذکری انجمن استے، لیکن آرا واسطہ کسی مانی۔ آئی کار، آئی شاخ کراچی توکا بھی استے، مختلف علاقے توکا، بلوچستان توکا بھی استے۔ آئینی کار صرف 20 ہفتہ جو استے، ہما رمضان ہے، لیلۃ القدر جو استے، جو فرقو ہے بھی، آ ہمودا بس، ہمودا جو استے شنی کہانی۔ باقی سجگے سالہ خاموش، سجگے سالہ خاموش۔ دومی معاملہ آئی چھے پسانی سیلہ ٹائم کے عید ہے۔ سیکنڈ ایکٹیویٹیز آئی ہمیں ٹائم میں کہ جو علاقے مردم جو سے وتی سلاہ انجمن آر مدد سے بھی کنا بدیاں۔ باقی آئی کوئی اچھے رول نہیں۔ آئی گزا ذکری ہے جو سے ٹانگ پروشتا اسپتال برتا آئی ذمہ دار۔ آئی گزا ذکری یک بیوائی جو استے مسئلہ ہے، آئی گسا راشن داتا۔ آئی گزا ذکری ہے جو استے یک غریب یتیم گس پروشگا آئی گزا مدد کرتا، آرا گس بلائن داتا۔ آئی ہچ رول نہیں، ذکری انجمن ہچ رول نہیں۔ آئی یعنی کہ بیسیکلی اگر دیکھا جائے، آئی معاشرہ تو سماج تو ہچ رول نہیں۔ آ صرف مذہبی ایکٹیویٹیز ہیں، رمضان ہوا اور بکر عید، عید الاضحیٰ۔ اچھا حسنی صاحب، تو گپے تے کہ مطلب انجمن استیں، پاکستان مسلم ذکری انجمن، واسطے منی خیال ہے کہ استیں اودا آروس بھی، چیز بھی ایکٹیویٹی ظاہر وکا ہیں، باقی ایکٹیویٹیز آنی گوشگ ہے۔ باقی میں ایک چیز دی ایک نوٹ کتا کہ استیں میں دگے برادری استا، آئینی میں چیزیں سوال بھی دگران میں کتگا۔ استیں میں استیں میمن برادری آئینی باقاعدہ وتی ہاسپٹل استا، وتی ایجوکیشن سینٹر استا اور وتی باقاعدہ چیز استا۔ یا کوجا برادری آں، آیانا کنے یا میں کچھی برادری استا، لوار واڈے آں، نیازی آنی استا، یعنی وتی اسپتال وغیرہ بنتگا، یعنی ایمبولینس استا، یعنی میت بس استا۔ سب کچھ استا۔ آؤ۔ شمے استے میتگ ءِ جو انجمن، مزنیں انجمن استے، آل پاکستان مسلم ڈگری انجمن ہے۔ گڑا آئی کرا یہ سہولت استا؟ نہیں، بالکل نہیں، زیرو۔ آئینا جو استے انگا تک جو استے مانا یاد نبی کہ مسلم ذکر انجمن نام سرا کوئی ایمبولینس استے۔ مسلم ذکر انجمن نام سرا کوئی اسپتال استے۔ مسلم ذکر انجمن نام سرا کوئی جو استے یک بھلائی ادارہ استے یا کوئی زاگانی وانگ ترتیب استے۔ آ یک زمانے یا چراغ میڈیکل سینٹر شا قائم بو۔ چراغ میڈیکل سینٹر شمارا یاد ہے بلکہ، لیکن آ میڈیکل سینٹر بانٹو ءَ چی مہنگا ہے۔ تو بانٹو ءَ شتگے، ترا بانٹو والا 80 روپے گتا چیک اپ ءَ۔ ہما ٹائم مرچاں زیادہ، اشی ڈیمانڈ ہوتا 150۔ گڑا فائدہ چے کہ چراغ میڈیکل سینٹر۔ اور چیزیں دوائی کچھ نہ بوتا۔ ڈاکٹر چارتا، پرچی داتا، بولو، نہ میڈیکل اسٹور 150 روپے تو حساب دے، باقی گولیاں نہ دے۔ گڑا شیر لیاری جنرل بہتر نہیں، سول بہتر نہیں۔ یعنی کہ ایشاں پروموٹ کرت نہ کرتا ہچ۔ ایشاں کوئی فلاحی کار نہ کرتا انجمن نام سر۔ نہ، بازیں استے۔ نہ، ایشانی فلاحی کار چے؟ منا ایک تو خبر دے کہ ایمبولینس پیش دارے، یک میت بس پیش دارے۔ یک چیزے ڈیولپ بھی نہ گڑا آئیے استے مینٹین کنگ ءِ واستہ استے فیساں زیادہ کناں، انچو برانی اسپتال ایں یا کہ تو دگہ اسپتال آنی فیسز وغیرہ باز زیادہ ہیں، بلکہ ہما وڑے اسپتال ایشاں پچ کتگا۔ بچہ آ پہلے تک نا، آ تو صرف برانی نہ ہے، ہر قوم مردم رو، تو بھی رو، ہم بھی روئی۔ ہاں۔ آ پہلے تک یہ چیزیں نا با۔ آیاں جو سے پہلے تک یہ چیزیں نا، آ مرچی باز دیما آیاں۔ ہاں۔ کتیانہ اسپتال، کتیانہ میمن زبان جو سے یک چیوے، شاخ۔ برادری، برادری ہے۔ بانٹو ہے، میمن برادری شاخ کی۔ برادری ہے۔ نو بانٹو ہے، من بھی رواں، بلکہ من بلوچی ہاں۔ بانٹو ہے، من رواں، من بلوچی ہاں، من کتیانے رواں۔ یعنی کہ انگا تک چہ کوئی چیز من ندیستا۔ اگر کسے من یہ بار برا لگی، معذرت، من کنگو تنقید نہ کنگو۔ من تعمیری گپا کنگو کہ اگر شما وتی قوم ءَ دیما برگی، تو قوم ءِ تمام جو سے سماجی پہلو ہم بچاریں، تمام سماجی پہلو ہم، ایجوکیشن ءَ بچار، ہیلتھ ءَ بچار، اسپورٹ ءَ بچار، باقی تے کئیو معاملات ہستاں یار۔ اما تو سائیکلسٹ بھی ہستاں، فٹبالر بھی ہستاں، کسے دیما برتا، یک جنکے ہستے سومرو، بارے کہ فوزیہ سومرو کہ نام انتے؟ بکسرے۔ عالیہ سومرو۔ عالیہ سومرو۔ آرا کجا برت؟ پرچہ آئی ایم پی ہم آئی ات، آئی برادری ات۔ اما علاقہ تو یک انچے فٹبالر جنکے پیدا بھی۔ آرا کسے دیما بر؟ ہستی نا، فٹبالر ہستا، سنوبر ستارے ہستی، دگہ دو سے آرا کسے دیما بر گئے، میڈیا وار دیما آر گئے۔ نہ آر گئے نا۔ سنوبر ستارے، منی وتی رشتہ دارے کسے ملک کا نام ہے زاگے، بچکانی کو فٹبال لیب کرنے گئے رمضان، شر لیب کرنے گئے۔ لیکن آئینا کسے پروموٹ کرے نا، کسے دیما آوا، آئینا کسے حوصلہ افزائی کرے، آئینا کسے پذیرائی کرے، آئینا کسے جو استے 10,000، 5,000 روپے دستا ہے، کیا ہوتی جو استے آئی حوصلہ بھی بڑی۔ مئے قوم تو انے چیز۔ ما ہبرا مزنیں کنیں، ڈنگا ما مزنیں کنیں، بلوچ، فلانا، اے یا۔ لیکن ما وتی قوم گوما جو کدی مخلص نہیں۔ ما وتی پیسرا ما وت وتی گریبانا بچاری۔ اندر ما ذکر را بوشی۔ ما وتی قوم گوما مخلص نہیں۔ مئے علاقہ تو کئیوں قسم کئیوں زاگ ہستا نا، اسکول نہ وانگے۔ آئینی والدین نا خبر ہی نہیں۔ اگر آئینی والدین نا خبر نہیں، آ بے ہوش ہیں۔ میں یک بنی نا، میں شنا اسکول ببریں۔ لیکن ما کرا پاور نہیں، پاور ہمیں نا سر سرتا، پتہ مزن مس کرتا، انجمنانی مستر کرتا۔ جائیں دیما نہ کار پکرے نہ لگے تو کرے۔ ہاں، میرے بچے نہیں پڑھتے کیوں ہیں، میرے بچے نہیں پلتے کیوں ہیں؟ اب شعر ہستے منی۔ میرے بچوں کا کیا مقدر ہے، میرے بچے تڑپتے کیوں ہیں؟ یک منی شعر ہے، زاگانی سرا من لکھے سر، ایجوکیشن سرا۔ ادا بلے کس نہ کن، کس کسی جو سے نا، کسا کسی درد، کس کسی درد نہ ہوا۔ مفادات نی ٹائم، معاملات نی ٹائم، درو تر، تو درو گندے۔ تو درو گندے۔ اڑے دیکھ چلتے، میت اور نکاح تو کا فرق آ گیا یار، تے علاقہ تو کا۔ تے علاقہ تو میت اور نکاح صورت تو کوئی فرق ہے، عروس تو کوئی فرق ہے۔ ہما مردم جو سے اپر کمے وجہ کتا پیتا یا خوشحالی مردم، آئینی نکاح بچارے، غریبی زاگے نکاح بچار، چکا فرق ہے۔ ہمائینی میتاں بچارے، غریبی میتاں بچار، چکا فرق ہے۔ منا یاد ہے، میں ایک میت اشتو 15 مردم بھی نہیں تھا یار، علاقے مردم ہے۔ بڑا کوئی طریقہ ہے یار، یہ طبقاتی معاملہ بن گیا ہے نا، اونچ نیچ بہ گئے نا، ادا بھی نا یار، ادا بھی اونچ نیچ بہ گئے۔ یہ شر چیز نہیں ہے۔ یہ دیما نقصان دہ قوم ءَ را۔ یہ چیز دیما نقصان دہ ثابت بہ۔ پرچا مردم جو سے محسوس کن، انسان کار چے محسوس کنگ۔ انسان جب چیزیں محسوس کنے، گڑا باز غلط رائے اختیار کن۔ ہمارا دروانے ایکسس چارگ لوٹی۔ جی حسنی صاحب، انی مئے پروگرام استے ہلاسی ءِ وہدا روگ ءَ ایں۔ اور نی استے لاسٹ استے تو مارا وتی چو وشے بلوچی شعرے گوشے، اردو شعرے گوشے، تاکہ چاروک ہما شعرا چہ بھی کمو مستفید بہ باں۔ اور دومی گپ اش انت کہ تو استی قوم ءَ را چے پیغام دیگ لوٹے، آئی ءَ بھی آئی ءِ گوما۔ بلوچی یک دستونکے کہ گنوکے دل پہ عشق ءِ دام لوٹی۔ گنوکے دل پہ عشق ءِ دام لوٹی، کسے را نان لوٹی، کسے را نام لوٹی۔ ہما پلا منی دستا بدے دوست، ہما پلا منی دستا بدے دوست، ہما پلانی مرچی تام لوٹی۔ بگر علم ءِ چراگا روشنائیں، بگر علم ءِ چراگا روشنائیں، منی راجا را یہ پیغام لوٹی۔ ما حسنی سیاد و وارث دور داتاں، ما حسنی سیاد و وارث دور داتاں، ہمے ترسا کہ کسے وام لوٹی۔ ما حسنی سیاد و وارث دور داتاں، ہمے ترسا کہ کسے وام لوٹی۔ کسے را نان لوٹی، کسے را نام لوٹی، گنوکے دل پہ عشق ءِ دام لوٹی۔ یک بلوچی شعرے منی استے، اردو شعرے، صاحب بھی بس لائک کو شعر منی۔ کسی سے کیوں کر گلہ کروں میں، کسی سے کیوں کر گلہ کروں میں، عجب ہے یاروں جفا کروں میں۔ کسی سے کیوں کر گلہ کروں میں، عجب ہے یاروں جفا کروں میں۔ جو بے گناہ قید میں پڑا ہے، جو بے گناہ قید میں پڑا ہے، شرم سے کیسے ملا کروں میں۔ وہ جن کو انصاف نہیں ملا ہے، وہ جن کو انصاف نہیں ملا ہے، اسی کے حق میں دعا کروں میں۔ غریب اور نادار بستیوں میں، غریب اور ناداروں کی بستیوں میں شمع بنوں اور جلا کروں میں۔ تو آخری ہمیں پیغام دیگ لوٹی، جو قوم ءَ را، وتی راج ءَ را پیغام دیگ لوٹی کہ آ جو ہستے دو چیزاں سے ہمیشہ جو ہستے وترا بہ بچائینی کہ نشہ ءَ چے، دومی بے حیائی ءَ چے۔ یہ دوئیں چیزاں زندگی ءَ چے بکشی۔ کہ نوجوان جو ہستے، یک جو ہستے کارآمد انسان بہ بیں۔ اگر تو ہما ایجوکیشن حاصل نہ کرتا، گڑا انچیں یک ہنرے پہ سکیں کہ آ شمئے جو ہستے ذریعہ معاشے جو ہستے معاشے ذریعہ بہ بنی اور شمئے ترقی ذریعہ بہ بنی۔ ایجوکیشن ءَ جو ہستے وتی زاگاں ایجوکیشن بدیں، تمام ما وتی ماسانا، ما وتی گوارانا، ما وتی براسانا، ما وتی بزرگانا پیغام دیگاں کہ وتی زاگاں جو ہستے بوانینی، دینی تعلیم بھی بدیں، ساتھ ساتھ آئینا جو ہستے یک شریں انسانی دیما پیش بکنیں تاکہ آ جو ہستے نشہ ءَ چے، صحبت ءَ چے، برائی ءَ چے جو ہستے آ بہ بچی اور جو ہستے آئینی دل ءَ تو خوف بدیں کہ دروگ مہ بندے، دزی مہ کنے، ایشانی جو ہستے رزلٹ شر نہ، ایشانی جو ہستے نتیجہ شر نہ، شما واسطہ غلط خراب ہیں۔ من یقین کنی، من امید کنی کہ منی یہ میسج محمود حسنی یک شاعرے، یک براسے شما دیما نشتہ۔ من امید کنی کہ شما جو ہستے منی میسج ءَ زوریں اور جو ہستے منی میسج ءَ جو ہستے دیما، وتی دیما، وتی زندگی حصہ بنائینے۔ اور یہ پروگرام ءَ شما چارگیں گپ شپ ءَ اورنگزیب صاحب ءِ، اشی جو ہستے سبسکرائب بھی کنیں، اشی جو ہستے لائک بھی بکنیں۔ اشی وجہ کمنٹ بھی بدیں، اشی شیئر بھی بکنیں۔ شمئے براس محمود حسنی، منتوار۔ اشن مئیگ ما ہمراہداری کو محمد حسنی صاحب ءَ۔ محمد حسنی ہستی وتی میتگ ءِ حالات جو، اشن مئیگ ما ہمراہداری کو محمد حسنی ءَ۔ محمد حسنی ہستی وتی میتگ ءِ حالات ءِ بارے ءَ چیزے گپ گوشتاں اور وتی میتگ ءِ ویلفیئر انجمنانی حوالے ءَ چیزے گپ گوشتاں اور آئی ءَ وتی شاعری ءِ حوالے ءَ چیزے گوشتاں کہ آئی ءَ چے وڑیں شاعری کتا اور چے وڑیں شاعری نہ کتا۔ اور ایشی ءِ شاعری ہستیں پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ بھی گوشتگ اتاں۔ نوں استیں اگاں شمارا مئی اے استیں ایپیسوڈ شر لگے، گڑا شما مارا لائک کنگ، سبسکرائب کنگ الم مبلتاں۔ گڑا شما مارا اجازت بداتا، شمئے کستر اورنگزیب بلوچ، اللہ باہوٹ۔